کتاباں گوں مہر، راجا گوں مہر، وطنا گوں مہر، ہمسایگاں گوں مہر، دوستاں گوں مہر۔ اے ہمیچو گلوکار انی، اے تو 80% نہ گوشاں، 90% ستار شفیع شاگرد۔ ہمیچو بلائیں فنکاراں، مستانہ بہ بی، بش مجنو بہ بی، قاسم امین بہ بی، شاہ جہان، عارف، حفیظ، شوکت مطلب مراد۔ کتاباں چی دوری ءِ وجہ چی ایں؟ اصل گپ ایش کہ یک موبائل اتکنا۔ ہاں۔ موبائل اخبارانی ستیاناس کو، کیمرہ ستیاناس کو، ریڈیو ستیاناس کو، ٹیپ ریکارڈ ستیاناس کو، ہر چیزے نوکے کہ دومی آواز۔ یا سیر بیتگاں زمانے ہپت روچ محفل لگتا، ہپت روچ جنین گانا جتا۔ ادا بلبل بیتا، ادا تئی اما شرک بیتا، ادا تئی ماگی بیتا۔ ما ہما زمانے صبا دشتیاری ہمراہ اتیں کہ سید ہاشمی ریفرنس کتابجاہ جوڑ کت۔ ما وتی سجیں کتاب منی لوگا یکے نہ بیتا، تو مزہ۔ سید ءَ گوں وتی ملاقات؟ سید ءَ گوں باز نزیکیں ملاقات بیتا۔ چہ سید وتی چماں دیتا۔ اچھا۔ گوشتا کہ نہ، ما چکاں واننے چہ اسکول نہ رواں۔ ہما جو دکاناں کارے آں، لوگاں کارے آں، چائلڈ لیبر۔ ما اے وانینے۔ گڑا ما وتی لوگا بہ کار شروع کو۔ السلام علیکم، شرپمندیں چاروکاں، من رحمان آزگ، چاگرد نیوز ءِ مراگش گپ و ترانا شمارا وشات گوشاں۔ کتاباں گوں مہر، راجا گوں مہر، وطنا گوں مہر، ہمسایگاں گوں مہر، دوستاں گوں مہر، ہمک پروگرام ءِ براہ، ہمک مراگش ءِ جلوہ، ہر جاگہ اے شخص اے گندگ بی، پرچہ کہ اے شخص ءَ را وتی راجا گوں دوست ایں، وتی زبان، وتی ادب، وتی کلچر، ہر چیزا گوں مہر کنت ایں اور آ مہر ءَ مروچی آئی ءَ را یک مزنیں راج دوستے ءِ ارزشت و بستار داتا۔ شما الم زانت کہ من کئی گپا آں۔ جی، مئے مرچی مہمان ایں کامریڈ عبدالواحد بلوچ۔ ما آئی ءَ وتی مراگش ءَ وشات گوشاں۔ السلام علیکم واجہ۔ جی، باز باز منتوار، کامریڈ عبدالواحد صاحب، شما وہد کشے تو مئے مراگش ءَ بار زیرگا ئے، شمئے منتوار ایں۔ بلوچ دوستی، راج، قوم، کتاب، ادب، کلچر، اے ما تئی توکا دیتا، اے آخر اے کجام کشش ایں کہ ترا اے نیمگا چکتگے، مریچی ہر جاگہ کہ سرا کامریڈ عبدالواحد ءَ را ہر کس پجا کاری؟ ما تئی منتواراں رحمان آزگ جان اور چاگرد سوسائٹی خاص کر۔ شما وہد کشتا منی کرا اتکگے۔ اے بلائیں تاریخ ایں نا، چہ کراچی ہستیں، کراچی دل ہستیں، تئی لیاری ایں۔ لیاری یک رچ، یعنی کلچر ءِ یا دود و ربیدہ گوشے یا کتابانی گوشے، سیاست ءَ کنے یا طلبہ برادری ءِ، اے بنجل بیتا۔ چہ مکران ءِ مردماں وانگ ءَ اتکاں کراچی ءَ، ہما زمانے ءَ۔ و کراچی ءِ تہا جو بلوچ اتکاں، دو قسم بلوچ اتکاں۔ یکے ہما جو ڈکال اتاں، بلوچستان ءَ بازیں مردمان روزگار ءِ تلاش ءَ اے کراچی ءَ اتکاں۔ خاص کر لیاری ءَ نشتاں۔ بس دوئیں مزنیں بہرے اتکگا، قبائلی جنگا چہ پریشان اتاں، ہمرو جنگ۔ آ جنگ ءَ اتکاں لیاری ءِ تہا۔ لیاری ءَ اتکاں ادا نشتاں، یا پورٹا کار کو، ادا ریلوے ءَ کار کو، ادا پورٹے یعنی کراچی آباد کنوک، تو مزنیں لیبر بلوچ بیتگاں۔ ڈوکانی گوشگ، چھوٹی کان، بڑی کان، جو بلوچ کالونی گوشنت، ادا کسے کسے جمپ بیتگاں، پروشتگاں ڈوک، شاہ عمارت بنائینتا، ہما بلڈنگ جوڑ کتگاں، پدا کاریگر مارواڑی بیتگاں، بلوچ لیبر بیتگاں۔ آنی تعلقات پدا ادا ماہیگانی موانانی ملائیں علاقہ بیتا، موانا دریا کار کتا، قدیم قوم بیتا، پدا یہ شہر ہستیں گاتو ہے ترا، گاتو گرنا ہے، فلم بنتا۔ تو ادا بلوچانی ملا جلا زندگی چے روگ آیگا چے ادا نشتاں، گڑا آیاں بلوچی ادب ءِ سرا بھی کار شروع کو، فٹبال ءِ سرا لیب کار کو۔ اے کجام سن ءِ شما گپ ءَ؟ 1920 ءِ گپ ءَ کنیں۔ 1920 ءِ گپ ءَ تو۔ اول رندا مولوی عثمان ءَ 1920 ءَ یک مدرسہ جوڑ کو، ٹی کلاکوٹ ءَ۔ ادا درو وانگ ءَ اتکاں، مزنیں عالم اتکاں، ادا آئی ءِ آیگا چہ یک مرکزے جوڑ بیت۔ اور 1920 ءِ رند اولی مردم استا غلام نوردین، عبدالحسن سربازی، اشاں 1932 ءَ ہمے یک اخبارے کشت، البلوچ ءِ نام ءَ۔ اے مزنیں تحریکے ءَ کہ اشاں کار شروع کو، اے تو مولوی عثمان نمبر آ۔ پدا شہ 1930 ءَ ہمے زمانہ سر پر کو بلوچ لیگ جوڑ کو۔ بلوچ لیگ۔ بلوچ لیگ۔ یہ بلاہیں تنظیم ہے بلوچانی۔ ہما زمانہ ءَ کہ غوث بخش بزنجو وانگ ءَ اتکا بیتا، کراچی ءَ فٹبال لیب ءَ شتگا، آ بھی بلوچ لیگ ءِ ممبر جوڑ بیت۔ شانی کہ انہاں کار کنگ ءَ لگت۔ یعنی تو حساب بچار کہ بلوچ لیگ ءِ غلام نوردین، مولوی عبدالصمد سربازی اور مولوی محمد عثمان، شانی مزنیں جہد ءَ۔ اے جہد ءَ چے بیت کہ اے گرد ءِ مردمانی تعلقات بنت۔ شاہ ہمے ادبی کار شروع کو، اخبار ءَ چے بیت کہ بازیں مردماں لکھگ شروع کو۔ ایک بنجلے ءَ۔ پدا ما ہمے گپ ءَ باز دیما براں کہ بازیں مردم ادا کار کتا۔ مولانا خیر ندوی، اے واجہ علی محمد مکرانی، اے اخبار کشتا، محمد حسین عنقا، نسیم تلوی، ادا واجہ بیتگ مطلب، اے درستیں اے کراچی درستاں ءَ کراچی لیاری ءَ بیتگ۔ لیاری ءَ۔ اوشان تقریباً ہما زمانہ بازیں اخبار کشتا، ینگ بلوچستان، بلوچستان جدید، اے بلاہیں سرپرے ءَ۔ اے سرپرے زمانہ ءَ چہ بعد کہ پاکستان جوڑ بیت، جوڑ بیگ ءَ بعد بلے اے سلسلہ جاری ءَ۔ لیاری واحد علاقہ ءَ کہ ادا ڈرامہانی مزنیں استاد ہم تا کار ءَ اتاں، صدیق شیدی، ناکو جان محمد، ایشاں ڈرامہ وغیرہ کتا آ زمانے ءَ۔ اچھا۔ پدا ادا کلاسیکل شاعری ہما زمانہ ملا کمالاں یا بلال بیلجم ءِ مات، اماں ماگی، ادا محفل موسیقی وغیرہ، ادا سیر بیتگاں زمانے ءَ ہپت روچ محفل لگتا۔ ہپت روچ جنین ءَ گانا جتا۔ ادا گل بی بی بیتا، ادا تئی اماں شرک بیتا، ادا تئی ماگی بیتا، شاں باقاعدہ محفل جتا۔ تو وتی انٹری ءَ بگوش، تو کجام ٹائم ءَ انٹری جتا، کجام سنے، اور تو حب ترا چون اتکا؟ من چو حب بیتا کہ منی فیملی تو انوالو بیتا نا، کہ بلوچی ماتاک جتا بیتا، ہما زمانے آزاد جمالدینی 1952 ءَ ادا بلوچی رسالے کشتگا، لفٹ رسالے ءَ، سماجی، یعنی ہما لفٹ بارے آئی ءَ تقریباً سوچ میگزینے ءَ، آئی چہ پیسرا عمان تر اتکگا، بلوچی رسالہ اولی۔ تو آئی ءِ تہا جو کمکار بیتا، ناکو بیتا، محمد عمر۔ محمد عمر آ زمانہ ءَ ہلال اخبار ءَ کارا بیتا۔ ہلال اخبار۔ ڈان گروپ ءَ گرا نا، ہلال اخبار در اتکگا، ڈان اخبار ءَ کارا بیتا۔ آئی چہ کمکار بیتا۔ پہ دومی منی ناکو بیتا استاد ستار کہ آئی مئے بلوچی موسیقی ءِ نیمگا آئی بلاہیں کارے کتگ، شفیع ستار ءَ کہ ادا ہمیچو گلوکارانی آئی تو 80% نہ گوشاں، 90% ستار شفیع ءِ شاگرداں۔ ہمیچو بلاہیں فنکاراں، مستانہ بہ بی، واش مجنو بہ بی، قاسم آمین بہ بی، شاہ جہان، عارف، حفیظ، شوکت مراد، یعنی ہمیچو نام بگراں کم آں۔ اے تو استاد ستار زنی چی نا۔ یعنی منا گھرانہ چی ملتا، من لوگا چی سلسلہ لگتا۔ حب و واہگ بہ لوگا۔ کہ پدا من جب میں انٹر کتگا، میٹرک کے زمانے میں، اسکول کے زمانے بی ایس او ممبر بیتگا۔ اچھا، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن، ہاں، ایشی ممبر بیتگے۔ اچھا، وہ دو بی ایس او بیتگے۔ یکے بیتا بی ایس او اسٹار، یکے بیتا بی ایس او مشل۔ مشل۔ آ دو بیتگا۔ تو ما بی ایس او اسٹار بیتگا زمانے ءَ۔ پدا ہمے سلسلہ تو کہ تعلقات بنتگ اتاں۔ پدا اول رندا کہ لیاری ءَ تو یک واقعہ بیت۔ ساجد نامیں مردم بچکے ہستا کہ آ کشگ بیت۔ ہما آکسفورڈ ءِ توکا۔ تو لیاری توکا مزنیں طالب علم ءَ مزنیں ریلی میلی کشت۔ ہمے زمانہ لیاری نوجوان تحریک دیما ات۔ گڑا ما لیاری نوجوان تحریک ءِ گوں ہمراہداری کو۔ آ ہمراہداری ءَ ہمیش کہ ما سیاست ءَ اتکاں۔ تو سیاست ءَ اتکاں، پدا منا ادب ءِ گوں باز شین است۔ اولی رندا منی ملاقات غلام فاروق ءِ گونا بیتگا۔ 1975۔ 1975 شما غلام فاروق ءِ گونا ملاقات۔ غلام فاروق ہمے زمانے ءَ کہ بلوچی لبزانکی دیوان جوڑ کتگ۔ کسانیں اخبار۔ یک ماتاکے بھی ہما ٹائم ءَ لبزانک ءِ نام ءِ سرا کسانیں، اتکگا۔ کسانیں۔ اچھا، کسانیں۔ ہما زمانے۔ اے آ بیتا تاکبندی بیتا۔ ماتاکے نہ بیتا۔ سہ ماہی تاکبندی۔ 2 ماہ سرا بھی کشتا، 4 ماہ سرا کشتا، 3 ماہ سرا کشتا۔ آئی ءِ توکا اولی انٹرویو قاضی مبارک ءَ ما کتگا، من غلام فاروق ءَ۔ تو 1975؟ 78 ءَ۔ 78۔ اولی انٹرویو ما کالج ءَ وانگ ءَ اتیں۔ پدا سید انٹرویو کتگا، ستار انٹرویو کتگا۔ سید ءَ گوں وتی ملاقات؟ سید ءَ گوں باز نزیکیں ملاقات بیتا۔ چہ سید وتی چماں دیتا۔ مطلب مزنیں مزنیں نامی مردمانی گوں تئی نند و نیاد، گپ و تران، ہر چیز بیتا۔ گڑا کامریڈ عبدالواحد شاعر پرچا نہیں؟ شاعر ضروری کہ وہ موضوع چلے نہ، میں مطلب تو ذوق ترا چو، مطلب اشانی سنگ بھی نہ، ایشی سنگت ءِ توکا نشتا، اے بھی شاعر ہے۔ تو انچکیں مزنیں مزنیں بلند مردمانی تا۔ منا اے فخر حاصل ہے کہ من لال بخش رند ءِ بھی ہمراہ بیتگاں، کریم بخش آزاد ءِ ہمراہ بیتگاں، مراد ساحر ءِ ہمراہ بیتگاں۔ و بازیں کتاب ما چاپ کتگاں۔ بلے ضروری کہ منا ہما ذوق شاعری بہ بیت۔ مرچی کہ ما تئی اے کمرہ ءِ توکا نشتگیں، بلے ما اولی رندا گندگ آیاں کہ یک کمرہ ءِ تہا ہشکیں کتاباں، ما انگو چاراں کتاب، آنگو کتاب، اے کتابانی مہر، اے ما زاناں کہ شمارا ہما وتی ہما، وتی کہ تو قصہ گو، داستان گو، اے ہما محبت مروچی کتاب کی کرا۔ بچار کتاب اش کہ ما لوگ ءِ توکا بیتگاں کراچی ءَ، خاص کر لیاری تانا۔ منی لوگا کتاب بیتگاں۔ منی پتا کتاب آرتگاں۔ ہما زمانے ءَ من غلام فاروق ءَ میگزین کشتگا لبزانک۔ تقریباً 17 سال من میگزین کشتا من فاروق ءَ۔ او ٹاپ رسالے بیتگ۔ او منی کرا کہ اے انٹرویو جمع بکنے، ہشت نو والیوم بنا۔ ایشی کہ ما اکبر بارودی اولی کتاب ما چاپ کتا۔ روچا کئے کشتا۔ ہاو، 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 ما محسن ونتگا نون ءِ اولی کتاب ما چاپ کتا۔ تو۔ توار۔ مراد ساحر ءِ دومی کتاب ما چاپ کتا پہار۔ پہار، ہو۔ دومی رندا ما چاپ کتا، اولی کتاب بیتا پہار۔ پدا آئی رند کہ آدم حقانی جو باز مزنیں شاعرے بیتا، آئی اولی کتاب آدم حقانی ءِ درون ءِ نام ءَ ما چاپ کتا آزاد جوانانی اکیڈمی ءَ۔ ہمے زمانہ آزاد جوانانی اکیڈمی ءَ باز کار کتگا۔ ادا نشتگا کہ ہمینچو کار کتگا کہ من یاد ہے کہ اصغر علی آزگ ءِ کتابے آرتگا پور کہ آ کتاب دا چا ایگرا۔ سر، اے گپ راست ہے، شما بازیں کار والنٹری کتگا؟ درو کار وت کتگا، فری اولاز۔ فری۔ بالکل، بالکل۔ وجہ؟ وجہ اے قومی کار ہے نا، چہ چی تو زر چی لوٹے۔ کار دیما برو قومی کار ہے نا۔ پدا ہمے کار گونا آ زمانے ءَ ما فٹ پاتھ ءَ چک بھی وانینتگ وتی علاقے ءَ۔ فٹ پاتھ ءَ ادا باقاعدہ ہمے تو گاڑی اوشتارینتگا۔ او۔ اے اسکول ءِ بنائینوک من سعید امانی۔ اچھا۔ جگہ با بیتا، ما جنگ کتا، ما تحریک لیتا، اے اسکول بنائیتا۔ ہمے فٹ پاتھ ءِ سرا من ءَ امان ءَ چک وانینتگاں۔ اچھا۔ او۔ ہمے تو گلی گلی ءَ چکانی کے بیتا۔ مزنیں چکانی وانگ ءِ جگہ بیتا بمباسا اسٹریٹ۔ اودا صبا دشتیاری، نادر شاہ عادل ءَ کلاس گتا بیتا۔ چک وانینتگاں۔ بمباسا اسٹریٹ بغدادی۔ اچھا۔ او اے باز مزنیں شے نیا۔ ہمے زمانے ءَ جو ما کار شروع کتگا، گڑا مئے اخبارے کشت، مستاک ءِ نام ءَ۔ 2 روپے قیمت اتے، ما شش شمارہ کشت، نیلت۔ اے 2 کلدار کسے گرگا تیار نہیں۔ گڑا ہمے دوران باز ما سنگتاں گوشت، کامریڈ، اے روتاک بلوچی ہے، اردو؟ بلوچی، بلوچی، فل بلوچی۔ بلوچی۔ اچھا۔ جو۔ آئی چہ پیسرا من آزات ءَ ماہکان یک رسالے کشتگ ات۔ آ بھی بند بیت۔ چہ کار باز کتگ ات۔ گڑا منی گونڈو ءَ گو، ابا، ما چک وانینگ ءَ آں۔ مئے میتگ ءَ باز چک نہ رواں۔ گڑا ما اے نام ادا مستاک ءِ نام ءَ۔ اچھا۔ مستاک ءِ نام ءَ ما چکاں وانینگ ءَ، اسکول نہ رواں۔ ہما جو دکان ءَ کار ءَ آں، لوگاں کار ءَ آں، چائلڈ لیبر، ما اے وانینیں۔ گڑا ما وتی لوگا بھی کار شروع کو۔ لوگا جاگہ کم ما، ما انجمن ءَ۔ انجمن ءَ ما 8 9 ماہ باز کوشست ما بنائیں تو ما حال۔ پدا شہ لاپا درد بیت کہ زر کمائینگ ءَ۔ پدا ما شتیں سیگنل ءَ۔ کئے کجا؟ مئے میتگ ءَ انجمن سادہ پر لین۔ آؤ۔ جبکہ ما صدر تکا ٹیم ءَ۔ انی ما عہدیدار آئیے۔ کہ اسکول ما بند کو، ما جنگ نہ لوٹی نا۔ کجا مارا زر ملگے، ما زر کمائینگے۔ کام کا پنچایتی بھی ما بند کو۔ اسکول شمئے بند کنائیں۔ بند کو ما شتیں۔ ابھی حسین کرا، سیگنل ءَ۔ پدا ابھی حسین کو کہ میتگ ءِ مردم اعتراض کناں کہ مئے میت جاگہ، مئے نکاح جاگہ، او چہ ما درت کے۔ پدا ما اتکے پرائیویٹ جاگہ زو کرایہ سرا۔ او تو چیز رو چل لائن۔ 2 سال 4 ماہ۔ ہم ماہی ہم جنین ہستے، ما 15,000 روپے ماہی شہ کرایہ دے گئے۔ آ گوشی من 25,000 روپے کرایہ بھی دیے۔ ارے 25,000 روپے تو چون دے؟ شما ہمرو پروگرام کنے، ہمرو دا ورگا مردم کایاں، بسکوٹ، چائے، شما زر کمائینگے۔ اور ما چار مجبوراً ما بند کو، سیمی نوکی جگہ تلاش کنگے۔ اصل کار ایش کہ جب فٹبال، اسکول، یہ ہستے ترا جرائم بچے بچے نہیں۔ منا اے بدقسمتی ما نشتگیں ملک ءِ توکا کہ خاص کر لیاری ءِ توکا ما 70 کتب خانہ یعنی کتابجاہ دیتا، پرچہ یکے بھی نہیں۔ ایشی مطلب اے کتاباں چہ دوری ءِ وجہ چی ایں؟ اصل گپ ایش کہ یک موبائل اتکا نا، موبائل اخبارانی ستیاناس کو، کیمرہ ستیاناس کو، ریڈیو ستیاناس کو، ٹیپ ریکارڈ ستیاناس کو، ہر چیزے نوکے کہ دومی ہوا نا، جو دنیا ہے۔ شے نہیں نا۔ بلے عبدالواحد کامریڈ ءِ فیملی ءِ من چکانا گنداں، آئی جندارا گنداں، آئی مردمان گنداں، آئی مرچی ما انی کہ ما پیسرا چو ترا جست کو کہ چپ و چاگر چاریں نیمگا ما کتاب گندگا آیاں۔ اودا چہ منا زانگ نہ بی کہ کتابانی مہر کم بیتا۔ اے تو منی یعنی تو چکانی تا تئی ہما مہر ہے کہ نہ، نہ، کتابانی مہر ہے، چیزیں مردمانی کرا ہستے۔ آئی وجہ ترا ما گوشاں کہ ما ہما زمانے ءَ صبا دشتیاری ءِ ہمراہ اتیں کہ سید ہاشمی ریفرنس کتابجاہ جوڑ کت۔ ما وتی سجہیں کتاب، منی لوگا یکے نہ بیتا، درو ما داتاں لائبریری ءَ۔ اے صبا ءِ مہر ءَ، سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ مہر ءَ کہ گڑا صبا ءَ سئے ایوارڈ بنائینتگا۔ اچھا۔ کہ اگر اے مردمانی ہمبراہ مہ بیتیں تاں اے لائبریری جوڑ نہ بیتگا۔ یکے عظیم دہقان مارا جاگہ دات لائبریری ءِ واسطہ، اور کامریڈ واحد اور ڈاکٹر حمید مہ بیتیں، گڑا مارا اے لائبریری مشکل بہ بنتیں۔ یک ایوارڈ منا داتے، یک عظیم دہقان ءَ داتے، یک ایوارڈ ڈاکٹر حمید ءَ داتے۔ اے آئی رند انی باون شاہ کہ لائبریری جوڑ بہ گیا۔ منی کہ باون شاہ مردم اتکا کہ مارا کتابانی ضرورت ہے کہ مارا ہچی نہیں۔ اور رحیم بخش آزاد ءِ کتاب ایر اتاں، ما سعید ءَ گونا بر کو۔ سعید ءَ درو کتاب آرتاں، چیزے ما وت ہور کو، 3500 کتاب ما باون شاہ دات۔ 3500؟ ماسٹر ماشک لائبریری نام تو اس کو تا لکھا۔ ہاں۔ ایشی بھی ما بانی انت تو کہ۔ یہ ہما زمانے ما جوڑ کتا، اے میتگ ما خلاف بیتا۔ اے تو رحیم بخش آزاد، ڈاکٹر عزیز، عیسیٰ بلوچ، اے تو گپور سائیں گپور، ما تو غلام نبی شیخ، مرچی تو باز رن کنگے، اے مئے مزنیں جہد ہے۔ اچھا۔ انی چیزے روچ پیسرا یک لائبریری ہے، تئی جام ایوب آلانی اسکول تو جوڑ کتا۔ مئے مقصد ہمیشہ کہ کتاب وانگ بہ بی۔ بلے بدقسمتی چہ کہ کتاب فٹ پاتھ ءَ ایراں، کوش ہستیں شوکیس ءَ ایراں، اے سی والا کمرے۔ اچھا، کامریڈ صاحب، شما یعنی ادے فیوچر ءَ چہ پیم گندگ ءَ، ادب ءِ حوالہ ءَ چہ یا آ پیمیں چست و ایرے شما گندگ ءَ کہ چو کہ وہداں بیتا، نی تو گپ ءَ ات، زمانگ ءَ بیتا، انی بلوچی ادب خاص کر کجام گو، اچھا، مرچی بھی کجام کار، گو؟ مرچی بھی کار بہ گئے۔ بہ گئے۔ اچھا، ما گنداں کہ ما بلوچستان دفتر ءَ ہمے کدی سنگت ءِ پروگرامے، کدی روشن ءِ پروگرامے، کدی مردر ءِ پروگرامے بئیگ ءَ۔ مرچیگیں حالت ءِ مطابق کار کنگ ءَ مردم۔ کنگ ءَ۔ کتاب پیدا کن۔ من یاد ہے کہ ہما زمانے ءَ 92 ءَ میں کتابے چاپ کتگا، فقیر شاد ءِ میراث۔ میراث۔ مرچی چارمی پنچمی ردی چھپ گئی۔ شما اولی چاپ شما کتاب؟ من چاپ کتگا نا۔ اچھا، ایتی کتاب ہے ملا فاضل ءِ کتاب۔ فقیر شاد ءَ جمع کتگا، ما اکیڈمی ءَ چاپ کت، آزاد جلدینی۔ اولی مردم بیتا بشیر بلوچ کہ ملا فاضل ءِ سرا کار کتا۔ اولی مردم بشیر بلوچ بیتا۔ کوئٹہ والا، جو ریڈیو پاکستان ءَ بیتا، مزن ڈائریکٹر بیتا، آئی ءِ مزنیں کنٹریبیوشن ہے کہ آئی ءَ ملا فاضل، ملا بوہیر اور ملا قاسم، اے جام دروگ، اے مزنیں کارے کتا، وہ ریڈیو ءَ بیتا۔ دومی رندا ملا فاضل ءِ سرا کار کتا، تو فقیر شاد ءِ کتاب ما چاپ کتا، ادب اکیڈمی ءَ۔ بھائی صاحب، انی کہ چونکہ شما ماشاءاللہ یسنا یک فاؤنڈیشن بھی شما چک مک چلائینگا یا مستاگ فاؤنڈیشن نام ہے، چونکہ ما بچہ ترا جست کنگا تا مستاگ تو اخبار ءِ نام کے تو ما فاؤنڈیشن ءِ بارے گوشاں۔ تو ایشی ءِ کارانی بارے کمو بگو، تئی ماشاءاللہ ماہین ءِ اے حوالے چہ باز ایکٹیو ہے، ما اکثر گندیں، انی دو سے روچ پیسر بھی چیزے شما یک پوسٹے جتگا، ما چارتگا، مختلف این جی اوز آیانا جستنا ہائر کنگا آیاں، یک بلائیں جستنا کنٹریبیوشن ہے، خاص طور پر یک بلائیں دستے تئی گون ہے۔ ایشی ءِ بارے کم مارا مختصر بگو۔ ما کوشش کتا کہ علم اسی پتے میراث نہیں، اچھی محنت کا یہ علم ملی۔ ایجوکیشن ءِ سرا ما وتی جنک مائن پرمائینتا کہ چکانا وانین، چکانا تیار بکن۔ اے چک پرائیویٹ برواں، میٹرک بکناں، انٹر بکناں، بی ایس بکناں۔ اور الحمدللہ مرچی ما بازیں چک وانتگیں، مرچی بی ایس کتگیں، ماشاءاللہ، زبردست۔ ایک سلسلہ الگ ہے، کاروان ہے۔ دومی جنکو منی ہستیں ہانی ہے، آ ہستیں نفسیات ءِ سرا کار کنگے، کیمپ جاں، نفسیاتی مشن کاں، کتابی بھی ہے، کتابی بھی ہے۔ کستر جنکو منی مائکان ہے، فٹبالر ہے، ماشاءاللہ۔ نیشنل کھلاڑی ہے، انی آ کراچی یونائیٹڈ کوچ ہے۔ ماشاءاللہ۔ کوچنگ کنگے۔ واہ بھائی، میں مقصد ہے کہ جنین وانی، لوگ پورا وان۔ یک ماتے تعلیم یافتہ بھی، پورا خاندان تعلیم یافتہ بھی۔ پت رو مزدوری کاں، ادا رو، ادا رو، باز مزنیں برے۔ مرچی ایشی کہ تعلیم ءِ بغیر ما دیما نہ شت نہ کنیں۔ تعلیم مسٹ ہے۔ تعلیم وانگی ہے۔ وانگی۔ ضروری ہے۔ میں مسئلہ ایش کہ ما نی تعلیم انچو مہنگا بیتا کہ غریب افورڈ کت بھی نہ کن۔ اے مسئلہ ہمیشی۔ منی امیت ہے کہ غریبانی علاقے من نشتو۔ ادا بازیں مردم یونیورسٹی نہ روگے، بازیں کالج نہ روگے۔ اے وجہ ایش کہ ما سماجی، معاشی، سیاسی پشتا شتگیں۔ ہاں۔ باید مارا جہد کنگی ہے۔ جہد کنگی ہے کار دیما برگی۔ باز باز منتوار کامریڈ عبدالواحد بلوچ صاحب شمے کہ شما باز مفید ہیں، وتی گپ جتاں اور وتی اے کہ است نا سفر وتی ادب دوستی ءِ اور راج دوستی ءِ کہ است نا قصہ مئے گلیں چاروکاں گوں، شمئے باز باز منتوار۔ ما شمئے منتوار کہ شما ٹیم داتا کہ ہم کرا۔ جی گلیں چاروکاں، چونکہ کامریڈ واحد ءِ شما گپ گوش داشتاں اور جو گڈ سرا اشی گپ جتاں، باز ہیوی اور پاورفل گپ جتاں کہ وانگ و زانگا چہ سماج، چاگرد دیمروی کاں اور اشی ءِ پدریں درور اشی ءَ وتی لوگ ءِ چکاں چہ داتگ کہ چونکہ شما ماہین بھی دیستا اور ہانی اور دگہ یک چک کہ است اشی فٹبال ءِ کوچنگ کنگا ایں۔ تو کتابان ہم شما را ما پیش داشتاں کہ شما چارت کہ ہر نیمگا کتاباں۔ اے پدریں کہ است نا شاہدی ایں علم دوستی ءِ، ادب دوستی ءِ، راج دوستی ءِ۔ گوں ہمے دانکا وتی ہوسٹ رحمان آزگا بدت رضا۔ اللہ۔